ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىرىدىكى ئەزىز قېرىنداشلار، مۆھتەرەم كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىمنىڭ ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. بۇ يىل 19-يانۋار كۈنى ئامېرىكىنىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو خىتايلارنىڭكى شەرقىي تۈركىستانلىقلارغا، جۈملىدىن ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىنى مۇئەييەنلەشتۈرۈپ بايانات بەردى. ئۇ باياناتىدا خىتايلارنىڭ 2017-يىلدىن ئېتىبارەن شەرقىي تۈركىستانلىقلار، جۈملىدىن ئۇيغۇرلار ئىچىدە مىليونلاپ ئىنسانلارنى لاگېرغا قامىغانلىقىنى، ئۇيغۇر خانىم-قىزلىرىنى تۇغماس قىلىۋەتكەنلىكىنى، نۇرغۇنلىغان ئۇيغۇر گۆدەكلىرىنى ئاتا-ئانىسىدىن ئايرىپ، يېتىم-يېسىرلەر ئورۇنلىرىغا تىقىۋەتكەنلىكىنى، نۇرغۇن ئىنساننى قىيىن-قىستاققا ئالغانلىقىنى، ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سالغانلىقىنى بىلدۈرۈپ، بۇنىڭكى ئىرقىي قىرغىنچىلىق كاتېگورىيەسىگە كىرىدىغانلىقىنى بىلدۈردى. شۇنداقلا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى بىر مىللەتنى سىستېمىلىق ھالدا يوق قىلىش قىلمىشى ئىكەنلىكىنىمۇ بىلدۈردى. بۇنىڭدىن باشقا، جون بايدېن ھۆكۈمىتىنىڭكى يېڭى تاشقى ئىشلار مىنىستىرى ياكى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ، ئامېرىكىنىڭكى يېڭى تاشقى ئىشلار مىنىستىرى ياكى مىنىستىر نامزاتىمۇ ئانتونى برېكلىن ترامپ ھۆكۈمىتىنىڭ خىتاي سىياسىتىنىڭ توغرا ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، مۇشۇلارنىڭ ئىزىدىن ماڭىدىغانلىقىنىمۇ تەكىتلەپ ئۆتكەن بولدى. بۇنىڭدىن باشقا، ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رابمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇرلارغا قاراتقان زۇلۇم سىياسىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا يېقىنلىشىپ قالغانلىقىنى بىلدۈرۈپ، خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلىدى. ئىككى قۇدرەتلىك دۆلەتنىڭكى خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئەپتى بەشىرىسىنى ئاشكارىلاپ بايانات بېرىشى، ئەلۋەتتە، خىتاينىڭ قاتتىق چىشىغا تەگدى ۋە خىتاي ھۆكۈمىتىمۇ دەرھال ئىنكاس قايتۇردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى، سابىق تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭكى ۋە ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رابنىڭكى بۇ باياناتلىرى نۇرغۇن سوئاللارنى پەيدا قىلدى. مەسىلەن، پومپېئونىڭكى بۇ باياناتى شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن قانداق ئەھمىيىتى بارلىقى، دۇنيادا قانداق تەسىرلەرنى پەيدا قىلىدىغانلىقى، شۇنداقلا خىتايغا قانداق زەربىلەرنى ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە سوئاللار چۈشۈشكە باشلىدى. بىز دەل بۈگۈن مۇشۇ سوئاللار ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، ھازىرقىدەك بىز ئۈچۈن پايدىلىق بىر ۋەزىيەت قايسى خىل باسقۇچلاردىن كېيىن ياكى قايسى خىل جەريانلاردىن كېيىن ھازىرقىدەك ۋەزىيەت شەكىللەندى؟ بۇ شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان سىياسەتنى بىر ئىسىم قويۇشقا توغرا كېلىۋاتىدۇ. ۋە 2018دىن بېرى مۇشۇ ئىسىمنى قانداق بېرىش مەسىلىسى بار. چۈنكى بۇنى يالغۇزلا بىر ئىنسان ھەقلىرى مەسىلىسىدەك چۈشەندۈرۈش ئۇ يەتمەيدۇ ئەمدى. ھەمدە بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىدى دېگەن بۇ مەسىلىدىمۇ، يەنى بۇنىڭ بىلەن تەبىرلەشمۇ بىراز كەڭ بولۇپ كېتىپ، ھېلىقى كەڭ دېگىنىم، بۇنىڭكى تەبىرى بىراز كەڭ بولغاچقا. شۇڭلاشقا بۇنى ئەڭ مۇۋاپىق تەبىرلەش يادا ئېنىقلاش مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق بولغانلىقىنى 2018دىن بېرى دېيىلىپ كېلىۋاتقان. شۇنىڭغا بۇ 2019 4-ئايدىن ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى مۇشۇ ئىلمىي تەرەپتىن بۇ ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇم سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بۇنىڭ تەبىرىنى بەردى، بۇنىڭ ئېنىقلاشنىمۇ بەرگەن بولدى. بۇ دوكلات بولۇپ چىقتى. ئۇ ۋاقتىدا تېخى دۇنيادا شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇم سىياسىتىنى تېخى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تېخى تونۇغان ئەمەس. كۆپىنچە ئادەملەر مۇشۇ كۈلتۈر قىرغىنچىلىق ياكى ئادرىيان زېنزنىڭكى دېگىنىدەك بۇ نوپۇس قىرغىنچىلىق، ئەمما ئىرقىي قىرغىنچىلىق بۇ گەپنى تېخى ئېنىق دېمىگەن. بۇ ئىلمىي جەھەتتىكى تەتقىقات بىلەن بىرلىكتە ئەمدى قانۇن جەھەتتىمۇ بۇنى ئىقرار قىلدۇرۇش لازىم ئەمدى. ئەمما بۇ ئەڭ قىيىن ۋە ئەڭ تەس بىر مەسىلە. چۈنكى بۇ بۈگۈنكى دۇنيادا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى، بولۇپمۇ 1948-يىلدا مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىققا قارشى چىقىش دېگەن قانۇن چىققاندىن كېيىن، ھەر كۆرگەن ئەھۋالغا بۇ ئىرقىي قىرغىنچىلىق دېگىلى بولمايدۇ. شۇنىڭغا ناھايىتى كۆپ دەلىللەر بىلەن بىرلەشكەن دەۋلەتلەر تەرىپىدىن ئېنىقلاش ۋە بۇنىڭغا قارار بېرىش جەھەتتە نەچچە شەرتلەر بار. بۇ شەرتلەرگە توشۇش لازىم. شۇنىڭغا بۇ قانۇن جەھەتتىن، بىر سوت جەھەتتىن، مۇستەقىل بىر سوت جەھەتتىن بۇنىڭغا بىر قارار ئېلىشقا توغرا كېلىدۇ. سوتتىن چىققان بىر قاراردىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن خىتاينى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ باردى دەپ دېگىلى بولىدۇ. ئۈچىنچى بىر قىلىدىغان ئىش بولسا، مۇشۇ سىياسىي جەھەتتىن خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ زۇلۇم سىياسىتىنىڭ بىر ئىرقىي قىرغىنچىلىق دەپ ھېلىقى ئېنىقلاشقا توغرا كېلىدۇ. بۇنى دېگۈزۈش ياكى بۇنى ئاشۇنداق قىلماق مەسىلىسى بار. شۇڭلاشقا مۇشۇ 2018نىڭكى 8-ئايدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى مۇشۇ ئۈچ يولدىن ھەرىكەت قىلىشقا باشلىدى. يەنى ھەم ئىلمىي جەھەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن، ھەمدە ئەڭ مۇھىم بولغان مۇشۇ قانۇن جەھەتتىن بۇنى بەلگىلەش، ئېنىقلاش ۋە مۇشۇنداق تەبىرلەش مەسىلىسى بار. ھازىر ئەمدى ئامېرىكىدا بۇ باشلىدى. ئامېرىكىدىن كېيىن، مىسالغا، ئەنگلىيەدىمۇ بۇ تالاش تارتىش بار. كانادادىمۇ بۇ تالاش تارتىش بار. ئەتىگۈن بۇ غەرب دۆلەتلەردە ھەممىسىندە بۇ سىياسىي جەھەتتىن مۇشۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسەتنى مۇشۇ ئۇقۇم بىلەن تونۇتۇش ۋە بەلگىلەش مەسىلىسى چىقىدۇ. شۇنىڭغا بۇ 1.5 يىل، 2 يىلدەك تىرىشچانلىقنىڭكى نەتىجىسىندە ئەڭ ئاخىرىدا ئەمدى ئامېرىكىنىڭكى سىياسىي ئەمەلدارلارنىڭكى، ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى ئەمەلدارلارنىڭكى بۇنى ئىپادە قىلىشى، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇمنىڭ نورمال بىر ئىنسان ھەقلىرى مەسىلىسى ئەمەس، ئۇنىڭدىنمۇ ئېشىپ كەتكەن بىر ئىنسان گۇرۇپپا يەنە بىر ئىنسان گۇرۇپپىغا قارشى ئۇنى يوقىتىشنىڭكى بىر سىياسىتى بولغانلىقىنى كۆرسەتكەن تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم سىياسەتنى ئالدۇرغىلى بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى سىياسەتنى توختاتقىلى بولىدۇ. ئەركىن مۇئەللىم، سىز دەپ ئۆتتىڭىز، ئامېرىكىدىكى ئەڭ يۇقىرى سەۋىيەدە خىتاي ھۆكۈمىتىنىڭكى بىزگە قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى مۇئەييەنلەشتۈردى دېدۇق. بۇنىڭدىن كېيىنكى باسقۇچ قانداق تەرەققىي قىلدى؟ ئەگەردە، مىسالغا، ئەۋەل مەن دېگەندەك، ئۈچ تەرەپتىن بۇ ھەممىسى ئوخشاش بىر ئېنىقلاش ۋە تەبىرلەش ۋە بېكىتىش ھەممىسى ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا، ئەمدى خىتاينى سوتلاش مەسىلىسى بولدى. پەقەت بۈگۈنكى خىتاي ئۆزىنىڭكى ساھىب بولغان بۇ قۇدرەت كۈچى بىلەن بۇ سوتلاشنى قوبۇل قىلمايدۇ. سوتقىمۇ كەلمەيدۇ ۋە يالغان دەيدۇ. بۇنىڭغا قارشى خىتايمۇ ئۆزىنى قوغداش ئۈچۈن نۇرغۇن نەرسىلەرنى يېزىشقا تىرىشىدۇ. مۇشۇ ھەم سىياسىي جەھەتتىن، ھەم ئىلمىي جەھەتتىن. شۇنىڭ بىلەن بۇ ئىش چوڭىيىدۇ. ئەمما خىتايغا بولغان، بۇ خىتاينىڭ ئوبرازىغا بولغان زىيانلىق، خىتاي ئەمدى بۇنى تۈزىتەلمەيدۇ. بەزى نېمىلەر بار، خاتالار بار، بۇنى تۈزىتىش ئوڭاي. ئەمما بەزى خاتالار بار، تۈزىتىش ئۇنداق قىيىن بولىدۇ. يەنى خىتاينىڭ ھازىر دۇنيادا قۇدرەتلىك دەۋلەت بولىمەن دەپ تىرىشىۋاتقان ۋاقتىدا، دۇنياغا ھاكىم بولىمەن دەپ تىرىشىۋاتقان ھالدا، ئەگەردە ئۇنىڭ ئوبرازىندا بۇنداق بىر بۇزۇقلۇق بولۇپ قالسا، بۇ داغ چۈشۈپ قالغان بولسا، دۇنيا ئەمدى خىتايغا ئۇنداق ئىشىنىپ كەتمەيدۇ. ئىككىنچىدىن، بۇ غەرب دەۋلەتلەرنىڭكى ساھىب بولغان بۇ قىممەت قاراشلار بار. مۇشۇ قىممەت قاراش كۆز قارىشى بىلەن ماۋۇ ئىرقىي قىرغىنچىلىق قىلغان بىر دەۋلەت بىلەن مۇناسىۋەت قۇرۇش، بولۇپمۇ تىجارەتتە، ئىقتىسادلاردا بىر مۇناسىۋەت قۇرۇش ياكى پايدا ئېلىشمۇ قىيىن بولىدۇ. چۈنكى خەلقئارادىن بېسىم بولىدۇ بۇ تىجارەت بىلەن، سودا بىلەن نېمە، شۇغۇللانغان ئادەملەر. شۇنىڭغا خىتاينىڭكى بۇنىڭدىن كېيىن دۇنيادىكى تىجارەت ۋە ئىقتىساد مۇناسىۋەتلەرگىمۇ مەلۇم بىر سەۋىيەدە بىر زىيانلىق بېرەلەيدۇ. ناۋادا ئەگەردە بىر ۋەزىيەتلەر ئۆزگىرىپ قالسا، خىتاينىڭكى مەيلى سىياسىي، ئىقتىساد جەھەتتىن ۋە يا جەمئىيەت جەھەتتىن بىر قالايمىقانچىلىق چىققان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا خىتاينى سوتلاشقا بىر پۇرسەتمۇ يارىتىلىپ قالىدۇ. يەنە بىر جەھەتتىن، يەنە ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستانلىقلارغا ئېلىپ بارغان بۇ زۇلۇم سىياسىتىمۇ يېنىكلەيدۇ. يەنە ئۇردىكى خەلقنى بىر سەۋىيەدە، بىر ئۆلچىدە بىر قۇتقازغانمۇ بولىدۇ. شۇنىڭغا بۇنىڭكى بىر ئۆز ئالدىغا خېلى بىر كۆپ ئەھمىيىتى بار. ئەركىن مۇئەللىم، بۇنى ئامېرىكىنىڭكى سابىق تاشقى ئىشلار مىنىستىرى دەيلى ھازىر ئەمدى، مايك پومپېئو دېدى. ئەمما ئەتە يەنە بۈگۈن جون بايدېن ھۆكۈمىتى ھوقۇقنى تاپشۇرۇپ ئالدى. ھوقۇقنى تاپشۇرۇپ ئېلىش بىلەن بۇ مايك پومپېئونىڭكى بىز ھەققىدە چىقارغان قارارى ياكى بىزنىڭ ھەققىمىزدە چىققان قارارغا تەسىر كۆرسىتەمدۇ، كۆرسەتمەمدۇ؟ بۇ داۋاملىشامدۇ؟ ھازىرقى بۇ ئىپادىلەرگە قارىغان چاغدا يېڭى ھۆكۈمەت دەيلى، ئۇلارنىڭكى گېپىگە قارىغان چاغدا، بۇ بىر قىسمى، بولۇپمۇ خىتايغا قارشى ئېلىپ بارىدىغان سىياسەتنىڭكى كۆپ قىسمىنى داۋام قىلىدىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. بۇلار، مىسال، يېڭى ھۆكۈمەت ئەمەلدارلار ھاكىمىيەتكە كېلىش ئۈچۈن مەجلىستە بۇلار بىر گۇۋاھ بېرىشقا توغرا كېلىدۇ. ئۇ يەردىكى ئىپادىلەرگە قارايدىغان بولساق، مىسالغا، تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېننىڭكى ئىپادىسى، يەنى پومپېئونىڭكى خىتاي سىياسىتىنى داۋام قىلىدىغانلىقىنى، خوڭكوڭ، تايۋان، ئۇيغۇر مەسىلىسىنى داۋام قىلىدىغانلىقىنى ئىپادە قىلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ تىجارەت مىنىستىرىمۇ خىتاي بىلەن ئېلىپ بارغان، مالىيە مىنىستىرى، ئۇمۇ ئۆزىنىڭكى، ماۋۇ يەلەن دېگەن ئايال، ئۇ ئامېرىكىدا خېلى ئوبدانلا نامى بار ئايال. ئۇمۇ خىتاي بىلەن ئېلىپ بارغان بۇ تىجارىي مەسىلىسىندە يەنە مۇشۇنداق ئامېرىكىنىڭكى مەنپەئەتىنى قوغدايدىغان ۋە خىتاي بىلەن ئېلىپ بارغان بۇ تىجارىي ۋە ئىقتىساد مۇناسىۋىتى ھەقسىزلىق شارائىتتا رىقابەت كىرمەيمىز دەيدۇ. يەنى بۇ ھەقسىزلىق رىقابەتكە قارشى خىتايغا بېسىم ئىشلىتىدىغانلىقىنىمۇ ئىپادە قىلغان بولدى. مىسالغا، ئومۇمىي ئىستىخبارات تەشكىلاتىنىڭكى باشلىقى دەيلى، دىرېكتورى خاينس دېگەن ئايال كىشىمۇ خىتاينىڭكى مۇشۇ ئامېرىكىغا قارىتا ئېلىپ بارغان ئىستىخبارات ھەرىكەتلىرىگە ۋە ئامېرىكىنىڭكى ئىچكى خەۋپسىزلىككە ۋە ئامېرىكىنىڭ مىللىي مەنپەئەتكە زىيان بەرگەنلىكىنى دەپ تۇرۇپ، خىتايغىمۇ قارشى چىڭ تۇرىدىغانلىقىنى ۋە قاتتىق سىياسەتنى ئېلىپ بارىدىغانلىقىنى دېدى. ھەمدە مۇداپىئە مىنىستىرى ئاۋستىنمۇ ئامېرىكىنىڭكى ھازىر يۈزلىشىۋاتقان ئەڭ خەتەرلىك مەسىلە مۇشۇ خىتاي دەيدۇ. شۇنىڭغا خىتايغا قارشى ناھايىتى كەڭ كۆلەملىك، ناھايىتى ئىنچىك بىر سىياسەتنى ئېلىپ بارىمىز ۋە بۇ خىتاينىڭ ياراتقان خەتەرلىك ۋە بۇ تەھلىكىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن ھەر خىل سىياسەتنى ئېلىپ بارىدىغانلىقىنىمۇ دېدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى ھېلىقى مىللىي خەۋپسىزلىك مىنىستىرلىقى بار. ئۇ مىنىستىرنىڭكى مىنىستىرى، ئۇ مىنىستىرلىقنىڭ مىنىستىرى مايوكەس دېگەن ئادەممۇ خىتاينىڭكى ئامېرىكىنىڭ ئىچىدە مۇشۇنداق خەتەرلىك ياراتقانلىقىنى، ئامېرىكىنىڭكى مىللىي خەۋپسىزلىككە زىيان بەرگەنلىكىنى، بۇنىڭغا قارىتا قاتتىق سىياسەتلەرنى، خىتايغا قارشى قاتتىق سىياسەتنى ئېلىپ بارىدىغانلىقىنى دەۋاتىدۇ. يەنى بۇ دېگەنلەر ئەمدى بىر ھۆكۈمەتنىڭكى ئەڭ مۇھىم مىنىستىرلىقلار بۇلار. ئەگەردە بۇلار بۇنى دېگەن بولسا، دېمەككى، بۇ پومپېئونىڭ ياكى ماۋۇ ترامپ ھۆكۈمىتىنىڭكى خىتاي سىياسىتىنىڭ كۆپ قىسمىنى داۋام قىلىدىغانلىقىنى، يەنى سىياسىتىنىڭ كۆپىنچە قىسمىنى داۋام قىلىدىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ ھۆكۈمەتتىن باشقا مەجلىسكە قارايدىغان بولساق، ھەر ئىككى مەجلىستە خىتاي مەسىلىسىگە كەلگەن چاغدا، ئۇيغۇر، خوڭكوڭ، تىبەت، تايۋان مەسىلىسىگە كەلگەن چاغدا بۇلار ھەممىسى ئورتاق. بولمىسا بۇ ئىككى پارتىيەنىڭ ئارىسىدا جېدەل خېلى كۆپ. نۇرغۇن مەسىلىلەردە كېلىشەلمەيدۇ، چىقىشالمايدۇ. ئەمما مەجلىس جەھەتتىمۇ، يەنى ئۇيغۇر مەسىلىسىگە قارىتىمۇ ئورتاق بىر كۆز قاراشلار بار. بۇنىڭدىن باشقا، مىسالغا، بۇ ئامېرىكىنىڭكى مېدىيا بولسۇن، ئامېرىكىنىڭكى تەتقىقات ئىنستىتۇتلىرى، مەركەزلىرى بولسۇن، بۇ يەردىمۇ مۇشۇ خىتاي بەك كۆپ زىيان بېرىدىغان بولدى، بۇنىڭ ئالدىنى ئالمىساق بولمايدۇ دېگەن گەپلەرنىمۇ قىلىۋاتىدۇ. يەنى ما جەھەتتىن دېگەندە، بىر مەزگىل داۋام قىلىدۇ. پەقەت مەسىلە قانداق ئېلىپ بارىدۇ مەسىلىسى. يەنى ئۇسلۇب جەھەتتە بەلكى ئوخشىماسلىقلار بولىدۇ، ئەمما ماھىيەت جەھەتتە ئوخشاش بولىدۇ دەپ ئويلايمەن. ئۇسلۇب ياكى ئۇسلۇب دېگەن ۋاقتىڭىزدا بىر كونكرېتنى بىر مىسال ئېلىپ بەرگەن بولسىڭىز. نېمە دېگەندە؟ ئۇسلۇب ھازىر دېدىڭىزغۇ، ھە. مېتود جەھەتتىن. ئەمدى ئۇسلۇب جەھەتتىن دەيدىغان بولساق، بۇ ئىككى پارتىيىنىڭكى ئىدىيەسى ئوخشىمايدۇ ئەمدى. ھازىرقى جو بايدېن ھۆكۈمىتىنىڭكى قوللاپ ۋە ئۇنى يۈرۈتۈۋاتقان، ئىجرا قىلىۋاتقان سىياسەتنىڭكى مەركىزىندە بىر لىبېرالىست چۈشەنچە بار. بۇ لىبېرالىست چۈشەنچە مۇنداق بولىدۇ. يەنى دۈشمەن بىلەن بىۋاسىتە ئۇرۇشمايمىز. جەڭ قىلمايمىز، ئەمما ھەمكارلىق يولى بىلەن ساڭا بېسىم ئىشلىتىمىز. ھەمكارلىق يولى بىلەن سېنى بىزنىڭ قۇرغان، قۇرۇپ چىققان قائىدىلەرگە ماسلاشتۇرىمىز. يەنى بۈگۈنكى خەلقئارا سىياسىي، ئىقتىسادىي، ماۋۇ مۇداپىئە، ماۋۇ پۇل مۇئامىلىسى ۋە شۇنداقلا ئەڭ مۇھىم بولغان بىر قىممەت قاراشلىرىنىڭكى بىر سىستېما تۈزۈمى بار. خىتاينى مۇشۇنىڭغا تارتىپ ئەكىرىپ ماسلاشتۇرىمىز دەۋاتىدۇ. يەنى مۇنداق بىر ئۇسلۇب. ئەمما بۇنىڭكى نەتىجىسى بەك بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى خىتاي ھازىردىن باشلاپلا سېنىڭكى ئۇ تۈزۈملىرىڭنى، خەلقئارا تۈزۈملىرىڭنى مەن قوبۇل قىلمايمەن. سېنىڭكى قىممەت قاراشلىرىڭنىمۇ مەنمۇ قوبۇل قىلمايمەن دەپ 2016-يىلدىن بېرى بۇنى جاكارلاۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا خىتاي دەيدۇ، مەنمۇ چوڭ دۆلەت، مېنىڭمۇ قائىدىلىرىم بار، مېنىڭكىمۇ نېمە، چۈشەنگەن سىستېمام بار. سىلەر بۇنىڭغا ماس بولۇڭلار دەيدۇ، ماس كېلىڭلار دەيدۇ. يەنى دېمەككى، بۇ جو بايدېننىڭكى بۇ ھۆكۈمىتىنىڭكى ئېلىپ بارىدىغان بۇ ھەمكارلىق يولى بىلەن خىتاينى تىزگىنلەشتۈرۈش ياكى بۇلارنى ئەبەقە دېگەن قائىدىلارغا ئەكىرىش ئۇنداق ئاسان توختىمايدۇ ئەمدى. بۇ ۋاقىت ئۆتۈپ كەتتى. مىسالغا، تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئومۇ دېگەنتى. بىز خىتاينى مۇشۇ ئۆزگىرەرمىكى دېدۇق، ئۆزگەرمىدى. دۇنيا بىلەن مۇنداق ھېلىقى قۇچاقلىشىدۇ دېسەك، ئۇنىمۇ قىلمىدى دەيدۇ. ۋە بىزنى ئالداپ كەلدى دەيدۇ. بۇنى ئەسلىندە 2014تە مۇشۇ ئۆز ۋاقتىدىكى ئامېرىكىنىڭكى پىرېزىدېنتى ئوبامامۇ بۇ گەپنى ئوچۇق دېگەن. يەنى خىتاي 30 يىلدىن بېرى بېلەت تۆلىمەي ماشىنىغا چىقىۋالغان ئادەملەر. بۇنىڭ مەناسى شۇ، ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان بۇ تۈزۈمدىن ئەڭ كۆپ پايدىنى ئالغان مۇشۇ خىتاي. ئەمما بۇ تۈزۈمدىن پايدا ئالغان ۋاقتىدا ئۇنىڭكى پۇلىنىمۇ ئۆتۈپ بەرمىگەن دەيدۇ. شۇنىڭغا بۇ ترامپ ھۆكۈمىتى ئۇنىڭ پۇلىنى تۆلە دېگەن بېسىمنى ئىشلىتىشنىڭ سەۋەبىمۇ ئاشۇ. يەنى خىتاي ھازىر بۇرۇنقى خىتاي ئەمەس. ئۇنى بۇنداق بىر يول بىلەن ھەل قىلىش قانداق بولىدۇ، بىراز قىيىن. بەلكى ھەم رېئالىستلارنىڭكى چۈشەنچىسى بىلەن، يەنى تاقابىل تۇرۇش. ئۇنىڭغا ھېلىقى قاتتىق بېسىم ئىشلىتىش، مۇھاسىرىگە ئېلىش، قورشىتىش دېگەن، ھەربىي كۈچى بىلەن ھەيۋە قىلىش دېگەندەك ئۇسلۇبلارنى ئىشلىتىدۇ بۇ رېئالىستلار. يەنى ماۋۇ ترامپ ھۆكۈمىتىنىڭكى ئىدىيەسى مۇشۇ. بەلكى ھازىرقى ھۆكۈمەت ئەبەقى دېگەن مەسىلىلەرنى كۆرگەچكە، ھەر ئىككى پارتىيىنى ئايرى-ئايرى قوبۇل قىلغان ئۇ ئىدىيەنى بەلكى بىر ئەپچەش ئىدىيە قىلىپ ئىشلىتىش مۇمكىن. مۇشۇنداق بىر ئىجرائاتنى ئېلىپ بېرىش مۇمكىن. بەزى يەرلەر كەلگەن چاغدا ھەمكارلىق، مىسالغا، خەلقئارا ئىقلىم مەسىلىسى. مىسالغا، بۇ زەھەرلىك چېكىمنىڭ ماۋۇ ئەتكەس قىلىشى، ئەتكەس، يەنى قارشى تۇرۇش مەسىلىسى. قاچاقچىلىق ئىشى، پاسپورت قاچاقچىلىق، ئىنسان قاچاقچىلىق دېگەندەك، ئەتكەسچىلىك. نۇرغۇن ماۋۇ خەلقئارا مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىك مەسىلىلەردە بەلكى مۇشۇ لىبېرالىزمنىڭ يولىدا ماڭىدۇ، ئەمما خەۋپسىزلىك جەھەتتە ۋە سىياسىي جەھەتتىن بەلكى خىتايغا ھازىرقى مۇشۇ پومپېئونىڭ دەۋاتقان ۋە ترامپ ھۆكۈمىتىنىڭ قىلىۋاتقان مۇشۇنداق بىر سىياسەتنى ئېلىپ يۈرۈشى مۇمكىن دەپ ئويلايمەن. يەنى ئامېرىكا ھۆكۈمىتى ياكى ئامېرىكا دۆلىتى نېمىنى تەقەززا قىلسا، مەنپەئەتى شۇ بويىچە ھەرىكەت ئېلىپ بېرىشى مۇمكىن دېمەكچىغۇ سىز؟ توغرا، بىزمۇ ئاشۇ نۇقتىدىن ئانالىز قىلىۋاتىمىز. چۈنكى ئامېرىكىنىڭكى بىر مىللىي مەنپەئەتى بار. ئۇ مىللىي مەنپەئەتنى قوغداش ئۈچۈن خىلمۇ خىل ئۇسلۇبلار بار. ھازىرچە ئەمدى ئىككى پارتىيە بولغاندىن كېيىن ئىككى خىل ئۇسلۇب، ئىككى خىل ئىدىيەنىڭ ئىككى خىل ئۇسلۇبى. ئەمما بۇ ئىككى خىل ئۇسلۇب ھازىر خىتايغا قارشى ئىشلىمىگەچكە، بەلكى ئۈچىنچى بىر خىل ئۇسلۇبنىمۇ تەرەققىي قىلدۇرۇشى مۇمكىن. ئەمما ھازىر ئەڭ ئوڭاي بولغىنى ئەمدى ئەپچەش. يەنى ھەر ئىككى ئىدىيەنىڭكى ئەپچەش ئىدىيەسى بىلەن يۈرگۈزىدىغان بىر ئىجرائات. بەلكى خىتايغا بىر بېسىم ئىشلىتەلەيدۇ. ئامېرىكىنىڭكى خەلقئارادىكى مەنپەئەتى، رايوندىكى مەنپەئەتى ۋە دۆلەتنىڭ ئىچىدىكى مەنپەئەتنى بەلكى ئاشۇنداق قىلغان تەقدىردە قوغدىيالايدۇ. يەنى ئامېرىكا ئۆزىنىڭكى ھازىرقى سالاھىيىتىنى، ھازىرقى ئورنىنى خىتايغا ئىككى قولى بىلەن سۇنۇپ بەرمەيدۇ. يەنى ئۆزىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭكى ھازىرقى سالاھىيىتىنى، مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن قولىدىن كەلگەننى قىلىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، ھازىر سىز بۇ ئامېرىكىنىڭ ئىچكى تاكتىكىسىنى دېدىڭىز. ئۇنداقتا ئىچكى قىسمىدا مۇنداق بولسا، تاشقى، يەنى خەلقئارادا ياۋروپا ئىتتىپاقى ياكى ياۋروپا دۆلەتلىرىنى خىتايغا تاقابىل تۇرۇشتا ئىتتىپاقداشقا، ھەمكارلىققا چاقىرىش مۇمكىنمۇ؟ بۇنى جو بايدېن بۇ سايلامدىن ئەۋۋەلمۇ دەپ كەلگەن بۇ مەسىلىنى. ئەمما ترامپ ھۆكۈمىتى مۇشۇ مۇناسىۋەتلەرنى بۇزۇپ قويدى. ئاسىيادىكى، مەسىلەن، ژاپونىيە، جەنۇبىي كورېيە بۇ مۇناسىۋەتنى بۇزۇپ قويدى. ياۋروپادىمۇ بۇزۇپ قويغان بولدى. بۇنى قانداق تۈزىتىدۇ؟ بۇمۇ چوڭ بىر مەسىلە. بولۇپمۇ ھازىر ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيە خىتاي بىلەن بىر ھەمكارلىق قىلىشنىڭكى يولىغا كىرىۋاتىدۇ. بولۇپمۇ ئىقتىساد ۋە تىجارەت جەھەتتە بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتىدۇ ۋە بىرلىكتە بىر تەشكىلاتلارنى قۇرۇۋاتىدۇ. مىسالغا، ياۋروپاغا قارايدىغان بولساق، ياۋروپا ئەمدى مۇشۇ ئىدېئولوگىيە جەھەتتىن، ئىدىيە جەھەتتىن، قىممەت قاراشلار جەھەتتىن ئامېرىكا بىلەن ئوخشاشلىق بولسىمۇ، خەۋپسىزلىك جەھەتتىن، مۇشۇ ئىقتىسادنىڭكى مەنپەئەت جەھەتتىن ئۇلارنىڭ ئارىسىندىمۇ بىر زىددىيەتمۇ بار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ترامپ ھۆكۈمىتىدىن بېرى ھازىرقى ياۋروپا بىرلىكى ھەم ئەنگلىيەنىڭ ئايرىلىشىدىن بىراز نارازىلىق بار، ھەمدە ترامپقا قارشى نارازىلىقى بار. شۇنىڭ بىلەن ياۋروپا بىرلىكى ئۆز ئالدىغا بىر كۈچنى شەكىللەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. يەنى خىتاي بىر كۈچ، ياۋروپا بىرلىكى بىر كۈچ، ئامېرىكا بىر كۈچ، ئۈچ كۈچنىڭ تەڭپۇڭلۇقىنى ساقلاپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرىلىقتا ئىقتىسادىي، سىياسىي ۋە قالغان مەنپەئەتلەرنى قوغداشنىڭكى يولىغا كىرىۋاتىدۇ. ئەمما بۇمۇ ئاسان ئەمەس ياۋروپا بىرلىكى ئۈچۈن. چۈنكى خەۋپسىزلىك جەھەتتە ياۋروپا ئاجىز، ئامېرىكىسىز بولمايدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ پۇل مۇئامىلىسى مەسىلىسى بار، خەلقئارا پۇل مۇئامىلىسى. ئۇ غەرب بىلەن ئامېرىكا بىر تۈزۈمنى، سىستېمىنى شەكىللەندۈرۈپ بولدى. بۇنى بۇزۇش ئۈچۈنمۇ قىيىن، خىتاي ۋە رۇسىيە بۇزىمىز دەۋاتىدۇ. بۇنى بۇزۇشمۇ قىيىن، ئەمما ياۋروپا بىرلىكى ئەگەردە مۇشۇنىڭدىن ئايرىلىپ قالغان تەقدىردىمۇ، پۇل مۇئامىلىسى جەھەتتىن يامان چوڭ زىيان تارتىدۇ. ھېلىمۇ ھازىر ئەنگلىيەنىڭ ئايرىلىشى، ماۋۇ ۋۇخەن ۋىرۇسىدىن تۈپەيلى ياۋروپا بىرلىكى 1-2 تىرىليون دوللارچىلىك مۇشۇ تىجارەت ئىقتىسادتا زىيان تارتتى. بۇ چوڭ بىر پۇل مەسىلىسى. ھەمدە بۇ خىتاي بازىرىنى يۈتتۈرۈپ قويۇشنىمۇ خالىمايدۇ. مىسالغا دەيلى، گېرمانىيەنىڭ ئەڭ چوڭ بىر ماشىنا زاۋۇتى بار. مەرسېدېس. مىسالغا، مەرسېدېس شىركىتىندىن، زاۋۇتىندىن، شىركىتىندىن تاماق، ئۆزىنىڭ جېنىنى باقىش ئۈچۈن پۇل، مائاش ئېلىش ئۈچۈن 2 مىليونغا يېقىن ئادەم بار. يەنى 2 مىليونغا يېقىن ئادەم مۇشۇ مەرسېدېس شىركەتتىن تاپاۋىتىنى تېپىۋاتىدۇ. ھازىر ئەگەردە خىتاينىڭكى بازىرىدا مەرسېدېسنى ساتالمىغان تەقدىردە، يەنى 2 مىليون ئەمەس-دە، بۇنىڭ 500 مىڭ، 700 مىڭ ئادىمى زىيان تارتقان ۋاقتىدا گېرمانىيە ھۆكۈمىتىمۇ قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. گېرمانىيەنىڭكى مۇشۇ رۇسىيە بىلەن ئېنېرگىيە جەھەتتە، بولۇپمۇ تەبىئىي گاز جەھەتتە يەنىلا يېقىن مۇناسىۋەت قۇرۇشقا مەجبۇر ئەمدى. بۇلار ھازىر خىتاي بىلەن ۋە رۇسىيە بىلەن يېقىنلىشىش ئامېرىكىنىمۇ راھەتسىز قىلىدۇ. مەيلى ترامپ ھۆكۈمىتى بولسۇن، مەيلى بايدېن ھۆكۈمىتى بولسۇن، بۇلارنى ھەممىسىنى راھەتسىز قىلىدۇ. ھەمدە بايدېن ھۆكۈمىتى رۇسىيەنى بەك، نېمە، ياخشى كۆرۈپ كەتمەيدۇ. بۇنداق بىر ئەھۋالدا بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇرۇنقى شېرىك دۆلەتلىرى بىلەن، ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن يېڭىدىن بىر نەرسىنى قۇرۇپ چىقىش، يەنى كونا مۇناسىۋەتنى يېڭىدىن شەكىللەندۈرۈپ قىلىش بىراز قىيىن، ئەمما مەنچە كونا ئىدىيە بىلەن ئەمەس، يېڭى بىر ئىدىيە بىلەن، يېڭى بىر چۈشەنچە بىلەن، يېڭى بىر ئورتاق مەنپەئەت چۈشەنچىسى بىلەن بۇ ئىشنى قىلسا ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەگەر يالغۇزلا مۇشۇ ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى داۋام قىلىپ كەلگەن، كلىنتون ھۆكۈمىتى، ئوباما ھۆكۈمىتى قىلىپ كەلگەن دېگەندەكلا قىلىدىغان بولسا، ئەبە مەن دېگەندەك جىق نەرسىلەر ئۆزگەردىچۇ. شۇنىڭغا كونا شېرىك دۆلەتلەرگە يېڭى بىر چۈشەنچە بىلەن يېڭى بىر مەنپەئەتنى كۆرسىتىپ تۇرۇپ، بەلكى ئاشۇنداق بىر بىرلىكنى قۇرالايدۇ دەپ ئويلايمەن. ئەمما بايدېن ھۆكۈمىتىنىڭكى ئادەملىرىنىڭكى قابىلىيىتى، قايىل قىلىش كۈچى ۋە شۇنداقلا يېڭى ئۇقۇم، يېڭى ئىدىيە، يېڭى ئىجرائاتلارنى ئاشۇلارغا سۇنالامدۇ، سۇنالمامدۇ مەسىلىسى بار. مۇئەللىم، بىراز بۇرۇن توختىلىپ ئۆتتىڭىز سىز. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى خىتايلارنىڭكى بىزگە قاراتقان بۇ زۇلۇم سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق قىلىپ بېكىتىشتىن كېيىن ياكى مۇئەييەنلەشتۈرۈشتىن كېيىن، ئەلۋەتتە، خىتايغا چوڭ بىر زىيىنى بولدى. بۇنى بىراز بۇرۇن توختىلىپ ئۆتتىڭىز. كونكرېتراق قىلىپ، قانداقراق زىيان بېرىدىغانلىقىنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەمدى خىتاي ھازىر دەيدۇ، مەن چوڭ دۆلەت بولدۇم. جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشىنىڭ 100 يىلىندا، يەنى 49-يىلدىن 2049غىچە دۇنيانىڭ ئەڭ قۇدرەتلىك دۆلەت بولىمەن دەۋاتىدۇ. شى جىنپىڭ 2017دە بۇنى دېگەن. ئەمدى چوڭ قۇدرەتلىك دۆلەت بولۇش ئۈچۈن چوقۇم دۇنياغا يېڭى بىر تۈزۈمنى ئەكېلىش لازىم. يېڭى بىر سىستېما ئەكېلىش لازىم. يېڭى بىر ئىدىيە، يەنى مەنىۋى جەھەتتىن دېگەندە، يەنى ھازىرقى خەلقئارا مۇناسىۋەتتە يۇمشاق كۈچ دەيدۇ. ئاشۇ يۇمشاق كۈچنى يارىتىش لازىم. بۇنى قىلالمىغان تەقدىردە خىتاينىڭكى قۇدرەتلىك دۆلەت بولۇشى بەك قىيىن. بولۇپمۇ ئىقتىساد جەھەتتىن، ھەربىي جەھەتتىن، ماۋۇ قاتتىق كۈچ دەيمىز، ھارد پاۋېر جەھەتتىن خىتاي داۋاملىق بىرىنچى نۆۋەتتە بولۇشى لازىم، يەنى. ئەمما بۇنى قوللايدىغان، بۇ ئىككى كۈچنى قوللايدىغان يەنە بىر كۈچ بار، بۇ بولسا تېخنولوگىيە كۈچى. خىتاي ھازىر دۇنيانىڭكى ئەڭ يۇقىرى تېخنولوگىيەگە ساھىب ئەمەس. خەقنىڭ ياراتقان ئەڭ يۇقىرى تېخنولوگىيەگە ساھىب ۋە بىر قىسىمگە ساھىب، بىر قىسىمنى تېخى ئالالمايۋاتىدۇ. شۇنىڭغا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرغان چاغدا ئاشۇنىمۇ شەرت قويۇۋاتىدۇ. سەن يۈكسەك تېخنولوگىيەنى ماڭا بېرىسەن دەپ. مىسالغا، رۇسىيەدىن ھەربىي تېخنولوگىيەنى ئىستەۋاتىدۇ. ياۋروپادىنمۇ مۇشۇ ھازىرقى بىز دەۋاتقان تونۇلغان، بىلىنگەن بەزى يۈكسەك تېخنولوگىيە، مىسالغا، ماشىنا ئىشلىتىشتىن ئېلېكترىك نېمىلەر ئىشلىتىشقىچە مۇشۇ ساھەدىكى تېخنولوگىيە. ئامېرىكىدىمۇ شۇنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى ئامېرىكا ئەگەر مەن دېگەن، ئەگەر خىتاي ئىستەيمەن دېگەن نەرسىلەرگە قارشى تەدبىر ئېلىنغان تەقدىردە ۋە يا بەزەندە ئۇنىڭغا قارشى چىققان ۋاقتىدا، خىتاي ئۇنىڭدىن كېيىن ئا نەرسىلەرگە ئىگە بولالمايدۇ. خىتاي قۇدرەتلىك دۆلەت بولۇش ئۈچۈن خەلقئارادىكى بۇ ئۆلچەم مەسىلىسى بار. مىسالغا، ئىدىيە جەھەتتە ما كۆز قاراش خەلقئارادا ئۆلچەملىك. بۇ كۆز قاراشنىڭ سىرتىدىكىلەر ئۆلچەملىك كۆز قاراش ئەمەس. ما تېخنولوگىيە، ما سەۋىيەدە، ما شەكىلدە ئىشلەپچىقارغان مەھسۇلاتلار ما ئۆلچەمگە توشىدۇ. بۇ ئۆلچەمگە ماسلاشقانلار ئۇنىڭدىن كېيىن خەلقئارا ئۆلچەمگە ماسلىشىدۇ دېگەندەك، مۇشۇنداق ئۆلچەملەر بار. بۇ ھەم مائارىپ جەھەتتىن، ھەم تېخنولوگىيە جەھەتتىن، ئىقتىساد، تىجارەت، خەۋپسىزلىك ۋە ئىدىيە جەھەتتىن ھەممىسىنىڭ بىر ئۆلچىمى بار. دۇنيامۇ مۇشۇ ئۆلچەمگە ئېرىشكەن ۋاقتىدا قايسى جەمئىيەت بولسۇن، ئۇ مەدەنىي بىر سەۋىيەگە كەلگەن بولىدۇ. ھازىر خىتاي دەيدۇ، ئۇ ئۆلچەم غەربلىكلەرنىڭ. مېنىڭ ئۆزۈمنىڭ ئاشۇنداق ئۆلچىمى بولۇشى لازىم. ۋە ئۇنىڭغىمۇ تىرىشىۋاتىدۇ. ئەگەردە غەربلىكلەر بۇ ئۆلچەم ھوقۇقىنى خىتايغا بەرمىسە، خىتاي يەنە قۇدرەتلىك دۆلەت بولالمايدۇ. ئۇنىڭدىن باشقا، قۇدرەتلىك دۆلەت بولۇش ئۈچۈن ئاڭ ئىدىيە جەھەتتىن، چۈشەنچە جەھەتتىن، پىكىر جەھەتتىنمۇ ئەڭ يۈكسەك بولۇشى لازىم. شۇنىڭغا خىتاي مۇشۇ دۇنيانىڭ ئەڭ ئىلغار، ئەڭ ئۈستۈن مۇشۇ چۈشەنچە ئامبار دەيمىزما، think tank. Think tankنى ئەقىل ئامبارلىرى. ھە، چىقىش لازىم دەيدۇ. خىتاينىڭكى ھازىرقى بۇ پەيتتە ئۇنداق بىر چوڭ ئىدىيە، يەنى دۇنيانى ھەممە يەرگە جاۋاب بېرەلەيدىغان ئۇنداق ئىدىيەنى پەيدا قىلىش بەك قىيىن، چۈنكى ھازىرقى تۈزۈم بۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ. ئۇنداقتا بۇ دۇنيانىڭكى تۈزۈمى مانداق بولسۇن، تىجارەت ئانداق بولسۇن، شەكلى مانداق بولسۇن، ماھىيىتى مانداق بولسۇن دېگەندەك گەپلەرنى ئەمدى بۇنى ھېلىقى سۆز كۈچى دەيدۇ. بۇنى فرانسۇز ماۋۇ سوتسىيولوگنىڭكى، ماۋۇ فۇكونىڭكى ياراتقان بىر ئۇقۇم. يەنى سۆز كۈچى. يەنى بۇ سۆزنى مەن سۆزلەيمەن، سەن ئاڭلايسەن. بۇ سۆزنىڭ ئۇقۇملىرىنى، ئۇقۇمنىڭكى ماھىيىتىنى ۋە مەزمۇنلىرىنى مەن دېگەندەك چۈشىنىسەن. ئۇ ۋاقتىدا سەن ماڭغا بېقىنغان بولىسەن، يەنى ئۇقۇمغا بېقىنغان، باغلانغان بولىسەن. بۇ ئۇزۇن يىلدىن بېرى غەربنىڭكى مۇشۇ سۆز كۈچى ھازىرغىچە كۈچلۈك ئەمدى. خىتاي مۇشۇلارنى، غەربلىكلارنى مۇشۇ جەھەتتە يېرىنى ئېلىش ئۈچۈن ئۇنداق ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا ئامېرىكا ئەبەقى مەن دېگەن خىلمۇ خىل ساھەلەردە قارشى چىققان تەقدىردە خىتاينى تىزگىنلەشتۈرەلەيدۇ. ئەمدى ھەممىمىز بىلگەن ھەربىي جەھەتتىن، ماۋۇ سۈنئىي ھەمراھ جەھەتتىن، دېڭىز ئاستى، دېڭىز ئۈستى دېگەندەك، ئۇلارنى ھەممىمىز بىلىمىز. ئۇ جەھەتتە ئامېرىكىنىڭكى بىر ئۈستۈنلۈكى بار ئەمدى. ئەبەي دېگەنلەر بىلەن بىرلىكتە ئۇنىڭدىن كېيىن خىتاينى تىزگىن قىلىشنىڭكى بىر يولىنى ئىزدەيدۇ. ئەگەردە خىتاينى تىزگىنلەشتۈرەلمىسە، جاھاننى خىتاي سورايدۇ. ئۇ ۋاقتىدا ئەمدى ئامېرىكا ئامېرىكا بولالمايدۇ. شۇنىڭغا ئامېرىكا ئۈچۈنمۇ خەتەرلىك بىر دەۋر ھازىر، خىتاي ئۈچۈنمۇ پۇرسەت بىلەن خەتەرلىك بىر يەردە، بىر يەردە تۇرىدۇ. بۇنى يا قىپ يۈرۈپ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن نوچى بولىدۇ، ياكى پۇرسەتنى تۇتالماي، ئاۋۇ خەتەرلىك ئاستىغا قېلىپ، خىتاي ئۇنىڭدىن كېيىن ئاجىزلايدۇ ۋە مەن دائىم ئىككىنچى كۈچ، مەن بىرىنچى كۈچ بولالمايمەن، بولدى دېگەندەك تەسلىم بولۇش سىياسىتىنى بەلكىم ئېلىپ بېرىشى مۇمكىن. ھازىرقى شى جىنپىڭ ھۆكۈمىتى بۇنداق دەيدىغاندەك كۆرۈنمەيۋاتىدۇ. ئەمما شى جىنپىڭدىن باشقا بىرسى بولۇپ قالسا، بەلكى بولۇشى مۇمكىن. مىسالغا، دېڭ شياۋپىڭ بولغان بولسا، قىلاتتى. ۋاي، مەن سىلەر بىلەن ئۇرۇشمايمەن، ھەمكارلىق قىلايلى، بولدى، قىلدى. مىسالغا، ماۋمۇ شۇنداق قاتتىق بىر سىياسەتنى ئېلىپ بارغان. ماۋمۇ ۋاقىتقا قاراپ يەنە ئۆزگەرتەلەيدۇ. مىسالغا، سوۋېتلار بىلەن ناھايىتى ئاپاق-چاپاق دوست بولۇپ كەتتى. 10 يىل داۋام قىلدى، دۈشمەن بولدى. ئامېرىكا بىلەنمۇ ئەشەددىي دۈشمەنتى، ئەمما 71دىن كېيىنلا ماۋ سىياسەتنى ئۆزگەرتىپ، ئۆزىنىڭكى ئاپاق-چاپاق بولغان دەۋلەتنى تاشلاپ قويۇپ، ھەمدە ئۇنىڭغا دۈشمەن بولۇپ، ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلدى. نېمە، دېڭ شياۋپىڭمۇ شۇنى قىلدى. شۇنىڭغا بۇ ھازىرقى شى جىنپىڭ ۋە ئۇنىڭكى ئادەملىرى ئامېرىكىنىڭ بۇ بېسىمىغا قارشى بەلكى بىراز قارشى چىقىشنىڭكى يولىنى تاللىدى. ئەمما كېيىنكى زاماندا بولماي قالسا، بەلكى كەينىگە قەدەم تەشلەش مۇمكىن ياكى ھاكىمىيەت ئۆزگەرگەندە بەلكى ئامېرىكا بىلەن ئېچىشمايدىغان بىر يولغا كىرىش مۇمكىن. ئەمما خىتاي، مەن بەرىبىر قۇدرەتلىك دەۋلەت بولىمەن دەيدۇ. ھازىر مىسالغا ئىقتىساد، تىجارەت جەھەتتە دۇنيانىڭكى ئەڭ چوڭ دەۋلىتى. ئىقتىساد جەھەتتىمۇ يەنە قىسقا بىر زامان، ۋاقىتنىڭ ئىچىدە ئۇمۇ يەنە بولالايدۇ. ھەربىي كۈچىمۇ مۇشۇ ئەبەكى دېگەن ئىقتىساد، تىجارەت كۈچى بىلەن ئۇ يۈكسىلىۋاتىدۇ، كۈچلىنىۋاتىدۇ. ئەمدى دۇنياغا ھاكىم بولۇش ئۈچۈن ئۆزىگە بەك بىر ئىشەنچىسى بار خىتاينىڭ. شۇنىڭغا ئامېرىكىغا قاتتىق تاقابىل تۇرۇشنىڭكى يولىنى تاللاۋاتىدۇ. ئامېرىكا نېمە دەپ تەنقىد قىلسا، ھەممىسىنى يالغان دەۋاتىدۇ. ھەممىسىنى ئەسىلسىز دەيدۇ. ھەممىسى توقۇغان گەپلەر دەيدۇ. تۆھمەت دەيدۇ. بۇنداق دەپ تۇرۇپ، ئۆزىنى قوغداشقا تىرىشىۋاتىدۇ. بۇ بىر مەزگىلگىچە مۇشۇنداق بولۇشى مۇمكىن. ئەمما بىر مەزگىلدىن كېيىن خىتاينى تونۇغانسېرى، خىتاينىڭ بۇ دېگەن گەپلىرىنىڭ ھەممىسىنىڭ يالغان بولغانلىقىنى بىلگەندە، ئۇ ۋاقتىدا خىتايغا بەلكى بىر مۇساماھە دەيمىزغۇ، ھېلىقى، سېنى راست دېيەلمەيدىغان بىر ھالغا كېلىپ قېلىشى مۇمكىن. يەنى ئالدىمىزدىكى بۇ 10-20 يىل بۇ ئىككى دەۋلەتنىڭ ئارىسىدىكى جېدەل، دوست، جېدەل، دوست، جېدەل، دوست دېگەندەك مۇشۇنداق بىر ئىلگىرىلەش بىلەن داۋام قىلىدىغان بىر جاھاننى كۆرۈۋاتىمىز. بۇنداق بىر ئەھۋالدا نۇرغۇن دەۋلەتلەرمۇ ئۆزىنىڭ يولىنى تاپىدۇ، ئۆزىنىڭ ئورنىنى تاپىدۇ، سالاھىيىتىگە ئېرىشىدۇ. ئاخىرىغا بېرىپ دۇنيا يېڭى بىر تۈزۈم، يېڭى بىر سىستېمىغا كىرىدۇ. ئاڭغىچە ئەمدى 10-20 يىل كېتىدۇ. بۇنداق بىر پەيتتە يالغۇزلا بۇ ئىككى دەۋلەت بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ زىيان تارتمايدۇ. بەزى دەۋلەتلەرمۇ مۇشۇنىڭدىن، مۇشۇ ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىدىن زىيان تارتقاندەك، بەزىلىرى ئەمدى شۇ پايدا ئالىدۇ. مۇئەللىم، سىزنىڭكى بىر قوشۇپ قويۇشقا تېگىشلىك نۇقتىلار بارمۇ؟ ھە، يوق، رەھمەت. ئېكراندىكى ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا بىز ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى خىتاينىڭكى شەرقىي تۈركىستانلىقلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى مۇئەييەنلەشتۈرگەنلىكى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.